لا لا لم نخلق عبثا حاشانا، بل لنعمرها دنيانا، لنمهد دربا كي يأتي جيل يستكمل ما كان. لا لا لن تسكن همتنا ما دامت فينا غايتنا، أن نحيا في الكون كراما، إحسان يتلو الإحسان، لم نخلق عبثا لا حاشانا. تلاميذنا باك 2024 رانا متواجدين بمعرض الكتاب جناح ورزازات. حبيت نقول لكم انه العام هذا ايضا بفضل الله سبحانه وتعالى راني مشاركة ايضا باربع كتب في مادة الفلسفة. عندنا كتاب المخططات لشعبة.